درود و درحبات و سلام رجن سرچمگے مڑاداریں بیل و ہمبلا ہر کجایت گلو گنگلاں باتت من عبد الواحد وداریک شمہ حزمتا ساڑیاں او منی دیم پا دیما نندو کے واجہ برجان بلوچ درود و درحبات و نیک واہ گانگوں منی واجہیں براتو دوستو عزیزاں دنیا ہر چھاندو دمگیا کہ جہاں منندے تو وش وش دلو وش نام باتیں واجہ برجان ما دیریں رجن سرچمگا گپ نجتا او مرچی مارا موہ پرست رستا من تو نشتگیں او گپ جن گئے میں دلا ہولے پادت کو حب کو دلا کے مرچی گون دوستاں کو ہمبلا گپ آبر بکنے شما رجن سرچمگے دیوان اچھے وشک لوٹے ماں مدام گپ جتا چو جتا جتا گپ جتا اور گپ کم جتا نی چیزیں روچ ماں ہمیں گپ جانے کہ واجہ ولید گربونیا یک سوال نامہ ایر کتا کہ روزن سرچمگا کے سید ہاشمی سیاہ گے منوگری صدی ساد 50 ساد یا 40 ساد یا کم تیر نا ادا یہ روزن سرچمگے تو کا صدی ساد ما گیشتر یہ سیاہ گے منوگی صدی ساد میں کہہ رہا گا یک توشی ابہام یا نزوری بیتے ما آئیے رندگیری کنوک نہ بیتے ما آئیے نزوری مارا ہنی نے مستی چل سالہ یہ سیاہ چارتا کو ٹپاستا کو دیکھے زانتکارانی گپ حبر گوش داشتے گا تو آدھگے مردمانی زانتکاری ہو آہنی راہ کے وطی مٹو بدلو تابے کو تک آہنی حبر چارتے گا ما چارتا اشیاء چے تچکتریں راستریں اشیاء چے دلیل و مننا کو زانشتی بنیادہ دیکھے ہچ کسا سیاہگ اڈ نکوتا ما پا دل جمی ای گپا نیر استگیں کہ صدی صد ما اسی منو کریں اشتو کا یک در صدی ہوں نزوری نیستے ما ای گپے منو کریں توار بندہ را دے او وجہ برجان ما ہوں صدی ما منو کریں وجہ سید سیاہگے کہ ما اشیتہا ایچ دگے حرابیو ایلو گیشما ندیتا اور میں علا تچکتریں اور راستریں سیاہگ ہمیشہ شما ای بابتا وتی گپو ابر درشان کو تا شما دیکھے چھے گوشک لوٹے ماں ہمیں گوشک لوٹے کہ من جن کہ بچا ماں یہ گپ کنگا پا نہ دھم بریں نہ ماں گپا چے بیزار بیں ماں را دا سا ماں سید سیاہ گے گپا ہم چکے میں بستاریں میں ذاتیں ماں یا دلیل و مننا کو زانشتی بنیاداں ہر وحدے کاریں راج دیما ایر کنے او ہر ماں گوشیں کہ ہرچ مردمی نزدہ کے اسی طرح نزوری ہا آزانشتی بنیاداں بزا کے لسانیات رہبندن بنیاداں گپ بجاں او ہرچ ماں تنے وحدی دام ہرچ گپ باوستی بیتا آ مردم پروشتگاں آ بلاہیں نام بیتگاں آ درست پروشتگاں آہاں زانشتی بنیادہ یا لسانیات قانود حسابہ ہیچ چیز ثابت کت نکتا کہ سید یہ چیز نزوری نی آگاں یکی نزوری گپا جاں وطی مستر وطیں گوشی نزوری نا نمن آڑے نمن اما شاعر اگو اگا نمن ممن تی نمن گا چی بھی ماں ہمیں گپا جانے کہ سجمی مردم درو ہدایا نمن نہ بلے کسے نہ خوشی بلے راستی وہ اینے کہ ہدا وہا اللہ وہا نی بلے آئی نمن گا پچی بھی ہیچ آواتی وحدہ زوال کا وطا رتا وندہ نا ہمیں دابا میں در رسول پیغمبر صلی اللہ علیہ وسلم سجے دنیا آئیے منوگر و نہیں بلے آئیے راستی ہو تچکی ہنچو کلام اللہ چاہے ہنچو حدیث چاہے ثابتیں آئی تو کا توشے نزوری ولیت کا مرد نے نہ منو تی ماستر وطا ہوتی نیکو بدے جوابا وط دیا ہمیں دابا ماں ہوں مرچی ہمیں دابا کہندے اللہ راستی ہیں ہمیں دابا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم راستی ہیں ہمیں دابا قرآن راستی ہیں اللہ خدا حاضر ناظر زانہ کو گوشگائیں آگاں
سیاہ گو رسم الخط کا توشی نزوری بیتنے منی جندہ پیسرا ما اولی مردم تا من گوشتگا بلے مزانا دروگا ہر کسے کے گپا کان تونے ولید گربونی بھی یا دگری بھی آ وسا چے وشمنی آما چے ایتکا علمی یا لسانیتی بنیادہ دلیل و مناک نیستے آو دن ملکیا نشتا دریگتے کہ چو مبیتے آودا ملکا زانشتی بنیادانی چیزاں گو قدر نگاہاں چارن تو آیا مننا بلے میں اب راتے ادا چا سستا شتا ذاتکار تیرے مردمنی ملکا نشتا گو وطی راستی و تشکیا چا چما یکو بوٹی آئی حیلہ گوڑا من کے ایشا کہ اے رول کنا ڈال چار کنا گوڑا مردم ہوں ہمیشہ ڈال چار کے بلے نا انی زانشت دوریں علم دوریں تحقیق دوریں پٹ پول دوریں لسانیات قانون و رہبندن حسابہ گپ جن کے دوریں ہنی پا یکی گوشگا کس تچکی و راستی انگار نہ کام نی آوتی وحد آگا ای ڈولا وطی گپاں کام و مستر وطی ما آیا ہاں یک بلوچی ایستا آئیے ما عزتا کنی یا بلوچی بلے آئیے سیاہ گے او میں گما باز زمین و آسمان دگری ہستی وطی کارا وزا ہر ڈولی لوٹی بے کام بلے ما وتی کارا پا دل جمی پا تچکی پا راستی کو اوپار دیما روانے مرادانی منزل ہوں دیرنے مگندگائیں ہمیں تچکی دیم توار بندگا وجہ برجان میں راج تہا سرپدی چنچو آتکا یا راج دفتر بھی یا سیاحک بھی ایشانی بابتا سرپدی چچو اتکا میں راجتا ما وتی حیالو لے کے گپے مانے ہمیں چکو منی دے میں ما ہنی گندگائیں ہنی ما تو گپائیں ما گندے یہ سیاحک جوانیا 5-10 سال دے پئی مروچی جوانی رنگا اسی واسطہ لانک بستا مردماں جوانا دیم روی داتا وتی مدد کمک وتی زر مال وتی جان وتی حزمتانگو مرچی بلوچی وانی تک 20,000 چے گیش اشانی کا چکے ساست کا رستہ کے سیاہ گش در برتا شنتو کا 5,700 چیزیں زال بولا وہ آدھگے مرتیاں آدماں بلے ادروں میں جوان و جہدکارانی ہے برکتا چکے مرچی میں گندے ہمیں سوب مندی یہ حال ہر جگہ کے شتا رستہ بعضی مردم گنوکیاں گپتگاؤں گنوکی سیٹ دور کنگایا مثلا یک کہ میں بانو کے استے نامی کارینہ جہانی آئیے دیکھے بونڈو بنا سے روک ہوتا کہ بے سیاہا گینے ایشے بچا آہوں ڈال چار بچو میت گندے میدہ چو شیرہ چو تو کشن دور دیں بلوچ راجہ آگوں آئیے حبرہ ہنچو دور داتا ہمیں دابا ما گندے کہ ایوبی نامی مردے استا یا کہ اسلم ذاکری کینچے نامی دیکھ کے واجیوں سیاہ گی آٹ کتا آہوں دور دیکھ بیتا اسے پیسر دیکھ بعضی مردمی اچھی کار کتا آہوں راجے زانشتی بنیادہ ہر چبری کے مبی آ مردم انی آیا لسانیات رہبند و اصولانی مطابقہ چارن تو ٹپا سانا آگاں ہودا ہم نزدیکی مکان تو علمی دلیل گون مبی آیا دور دیں نی آ جہداں وطر مننے تا سایت دیکھے مچی کسے پجہ نیاری سایت ہے جہداں وطر راجہ دورتے کو سر چماننتے نا بعض مرد میں حیال اسے زانا ما سایت منو ای شخصیت منو کریں اننا شخصیت ما منو کرنے ما جہدان منو کریں کہ یہ ہرچ نیمگا بلوچے تچکی و راستی و علمی بنیادہ یہ راشونی اور دربری کو تا منتوار وجہ مہربان وجہ برجان میں روشن سرچمک کہ ادا درو استاداں زانتکاراں خواساں روشن سرچمگا غونا ایوات یک دربرجہ ہے شما روشن سرچمگے زانتکار و خواسانی بابت اچھے گوش ماں ہمیں گوشاں کے سجیں بلوچی زبان و ادب گوں قدرے نگاہاں چار گئے روزنے سرچمے کے دیوان نمگا اور ایدہ ہرچ گپے کے گیشی گیوار بھی آ منگ ہوں بائے گئے زیرگ ہوں بائے گئے ہنچو سیاہگ منگ و زیرگ بیتا او ہمیں دابا آ علمی و زانشتی بنیادانی گپ و حبر ہوں مردمانی دلا نشتگن تو آیا وتی جا محفوظ کتگا ہمیں گپ پاریزتگا وتی گورا او آہاں بعض مردمن سر ٹیلیفون کا وجہ اے گپ تو کتا بیتا اے جاگے ما ایران باپ ای سرجمے گپ مردواں وتی گورا چو پاریزتگا
నా బిజా రాస్తి తిచ్కి వతి మన్నిన్గా కసి చమదార్ నై నా ని అవతి మన్నిన్గా రాహ వత్ దర్గీజీ తోరే మర్దమే మన్నితి ఆదం నమన్నియా వతి మాస్తర్ వతి బహరల్ మై తిచ్కి రాస్తి నిమ్గా హమారా జోహదే మజానే మసది సాద ఈ తిచ్కి మాహమి నిమ్గా రవాని मिनतवार वजह मानी चावती दोस्तों अजीजा मुकल लौटें सरजमे जातकारें ब्रातो वाजहें ब्रातो बानु के गुहार आंचे के दीवाना गुना मदरुस्तानी तक तका मिन्नता गरे के दीवाने संबहने को बरहदार करने का दोस्त जिंदग बातें वो हमें दाग का माशमरा अल्लाह गंजे रहमतानी बा उठ कनी अल्लाह में आ रहे मिन्नतवार